عزتاں وچ مزید برکت پاوے۔ حاجی رزاق اے ممبر ساݙا، جیڑھا کوں چلاوݨ دی خاطر کوئی قیمتی رائے ہے تاں او ضرور پیش کریسن۔ جناب حاجی نظر صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے شہر سلطان توں آوݨ والے بھرا مسو کھروالا، تمام دا میں بے حد مشکور ہاں جیڑھے تشریف گھن آئن۔ ہݨ مصروفیات زیادہ ہے کیونکہ ہر بندہ مصروف ہے۔ انہاں کوں مصروفیات دی وجہ توں وی کجھ لوگ گھٹ ہن، جیڑھے آئے ٻیٹھن میں انہاں دا بے حد مشکور ہاں، جیڑھے نی وی آ سڳے انہاں دا وی مشکور ہاں۔ جیڑھا کجھ صادق صاحب نے فرمائے، میݙے چیئرمین عزت مآب ملک رحیم بخش کھروالے صاحب نے فرمائے، صحیح فرمائے۔ ساݙا کٹھا ہووݨ ہک مقصد ہے۔ مقصد تاں انسان دا دنیا تے آوݨ وی ہک مقصد ہے۔ اے کوئی سیاسی ٹاپک نہیں کہ جیڑھا اوندے وچ اساں ووٹ منگدے پئے ہیں یا کہیں کوں ٹھیک رائٹ پئے کریندے ہیں، کوئی شک نہیں۔ ہک کھروالے ساکوں سنڄاݨ تھئی ہے کہ کتھاں کتھاں ہن ساݙے کھروالے۔ اساں شہر سلطان ڳیوسے، اتھاں ڈاکٹر صاحب نال ملاقات تھئی، شمشاد بھائی نال تھئی۔ انہاں نے ساکوں جیڑھی عزت ݙتی، او شاید اساں اپݨی آوݨ والی نسل کوں وی اکھیسوں۔ میں مبارک ݙینا ڈاکٹر عباس دے والد صاحب کوں کہ اللہ تعالیٰ انہیں دا، ڈاکٹر عباس کوئی پتر اللہ سئیں ایہو جئیں ݙیندے جو تھاݨے دے اتے کٹیندے پئے ہوندن۔ کوئی اولاد اللہ سئیں ایہو جئیں ݙے ݙیندے کہ سر اچا ہوندے۔ اڄ میݙے بھرا فدا حسین صاحب دا، حاجی صاحب دا سر اچا ہے، کیونکہ اوندے پتر دی کاوش نال اوندا خود وی بلند ترین ناں ہے، کیونکہ ساݙی پوری قوم کوں سعودی گھن ونڄݨ والا حاجی فدا حسین کھروالا صاحب ہن۔ باقی ہک ٻئے کوں ڄاݨ سݨ ڳالھیں تاں ڈھیر تھیندین۔ اے ڄاݨ سنڄاݨ واسطے جیڑھے آوݨ والے مہمان ہن دور دے، انہاں کوں اساں ہک ݙس ݙیوں کہ ساݙا موضع کھروالا ہے پورا۔ ووٹیں دی کاسٹنگ ہے جیڑھی، او 1700 ہے۔ ووٹیں دی کاسٹنگ لسٹ دے مطابق اوندے وچ 1200 ووٹ ہے جیڑھا او کھروالے دا ہے۔ یو سی 41 مبارک پور دا چیئرمین صاحب ٻیٹھن، عزت مآب ملک رحیم بخش کھروالا صاحب، جیڑھا جو 14,000 ووٹ گھن تے کامیاب تھئے۔ ہوں موضع دے وچ، موضع مبارک پور دے وچ ساݙا 1000 ووٹ ہے۔ اے سݨاوݨ دا اے مقصد ایہو ہے کہ جیڑھے نویں بھرا آئے ٻیٹھن، انہاں کوں ہی، باقی شمشاد بھائی نال ملاقات تھئی ہے، ڈاکٹر صاحب نال وی تھئی ہے، ڈھیر ساریاں میٹنگ تھین۔ اے تاں اساں پہلے ݙس ڳیا سے، اے میݙے آکھݨ دا مقصد ایہو ہے کہ جیڑھے نویں مہمان آئے ٻیٹھن، او سݨ گھنن۔ موضع کادل پور دے وچ وی ساݙا 350 ووٹ ہے، جیڑھا اپݨی برادری دا ہے۔ اونویں حویلی کھروالا ہے۔ اے سئیں ٻہوں وݙی ڳالھ ہے۔ انشاءاللہ تعالیٰ جیویں صادق صاحب نے فرمائے، اللہ تعالیٰ انہاں دی زندگی اچ اضافہ کرے۔ میݙے چیئرمین عزت مآب ملک رحیم بخش کھروالا صاحب نے فرمائے، اساں انشاءاللہ انہاں دے نال ہیسے۔ جیڑھا کجھ وی ساݙے کولوں تن توفیق تھی سڳسی انشاءاللہ، تاں اساں انشاءاللہ خدمت کریسوں۔ باقی ہک چیز یاد رکھن کھروالے کہ اساں ہوئے ریس ہیں کہ کینسے، ہر محکمے دے وچ ساݙا ملازم آدمی ہے پیا۔ اساں سایاں والے ہیں۔ یقین کرے، اساں تاں پہلے ایہو کجھ آہدے ہاسے، ہیسے وی اساں اتھائیں مبارک پور، ساکوں تاں حویلی والے کھروالیاں دا پتہ کائنا ہا۔ جو حویلی والے کھروالے اتھاں نال ہن، ساکوں اوہو پتہ کائنا ہا۔ ملاقات تھیندی ہئی تاں او ہتھ ملا تے او آکھے نا، او تہاݙا کھروالا ویندا پئے، جیڑھے او کانڈ ولا ونڄے ہا۔ ڈاکٹر صاحب نے تاں ایجھی سنڄاݨ رکھوائی ہے جو شہر سلطان ساݙے دماغ تے دل توں نہیں لہندا۔ جیویں جو تساں فرمائے کہ بھئی مبارک پور اسلام آباد بݨائی کھڑے ہیں، اساں انشاءاللہ تعالیٰ اسلام آباد خود شہر سلطان سمجھدے ہیں۔ اساں اتھاں تاں اساں چند کھروالے ہیں، یکا اے نہیں کھروالے اتھائیں۔ مہربانی سئیں، تساں ساکوں عزت ݙتی، اللہ تہاکوں ترقی ݙیوے۔ ڈاکٹر محمد عباس صاحب کوں اوندی زندگی دے وچ اضافہ کرے اللہ سئیں، اللہ تعالیٰ اونکوں دن دگنی رات دگنی انشاءاللہ ترقی ݙیوے اللہ تعالیٰ۔ مہربانی، میں انہاں الفاظ دے نال خدا حافظ۔